اي ابا ڳالهه ٻڌ، هن ته بک پئي مرتي هين، ٻيلي وارا ڪرو ڪو رستا ڳولو، اي ني آپ والي سياستدانين ته صفا لاهه ڪڍ ڇوڙين. اي چاچا ڪهين گولي مارون نه نڀاڳ قدرتي اڙين، نه ڪنهن دا احساس نه ول ڪو قومي جذبا، بس کا کا پيٽ پو ڪڍين. پٽ اليڪشن تي ووٽ ڏينن ته توسان به نچندي ويندي هوندي وي، شام دا دهل جا ڊڙو ڊڙ لڳي پئي هوندي وي ته سائين چڙهه ڳيا سائين چڙهه ڳيا، هن جهلو دٻ. ها چاچا توسان ته بس انقلاب چئي آندي هوي پر اسان ووٽ ڏي خراب ڪر ڇوڙيا، اي اهو اڇا منهن ڪرڻ توسان ڪڏهون ته سکيس. هن ويل ڪامريڊ پيا ٿيندئين. چاچا ڳالهه ٻڌو، اسان جي ماحول، معاشيات ۽ زندگي سان جڙيل هر حالت جا جيترا ڏوهاري توهان آهيو، اوترو هي ديڳڙو ۽ اسان سڀ آهيون. حال ۾ ساهه ناهي ته ماضي ڪهڙو جاندار هو. هتي چند ماڻهن کي ڇڏي باقي اڪثريت اشارن تي هلندي آ. غيرت، جذبا، احساس، حوصلا، انهن جا هاڻ ٻار صرف اسڪولن ۾ سبق پڙهن ٿا، باقي حقيقي سماج سان انهن جو ڪو به واسطو ناهي. ذاتيات وجودن کي لاشن ۾ تبديل ڪري ڇڏيو آ. جڏهن توهان حق کان خوف کائي ڪوڙ کي پنهنجو ساٿي سمجهي زندگي ۾ گذران ڪيو ٿا ته سماج ۾ موجود هر قوت جو ارادو توهان جي لاشعوري، ڪم عقلي ۽ مجبورين مان فائدو وٺندو آ. ڳالهه صرف سياستدانن جي ناهي، هر ڏاڍي اسان کي دل سان وڄايو آ. هتي اڄ ڪا به اهڙي شيء، ڪو اهڙو ادارو ناهي بچيو، جيڪو سچ ۾ قانون جي پوئواري ڪندو هجي. پسمانده علائقا ته رياست جي نظر کان اوجهل ئي رهندا آهن، پر هتي اهڙا اهڙا ڳوٺ به کنڊر بڻيل آهن، جيڪي ڪنهن وڏي پلانٽ سان گڏ موجود آهن. يو سي سانوڻ خان گوپانگ ٽنڊو ڄام جو مثال توهان جي سامهون آهي، جتي ايشيا جو سڀ کان وڏو گئس پلانٽ موجود آهي، پر آسپاس جي ڳوٺن جي حالت هن جديد دور ۾ به آثار قديمه بڻيل آهي. پاڻي، بجلي، گئس هر بنيادي سهولت کان محروم، ايتري قدر جو اڃا تائين انهن ڳوٺن ۾ پڪا روڊ به ناهن ٺهي سگهيا. تعليم، صحت تي اڄ به سوا جا نشان لڳل آهي. افسوس جنهن علائقي اربين روپيا ڏنا اتي جا ماڻهو ترقي جي نالي کان به واقف ناهن. تڪ جا نمائندا وڏيرا سڀ پنهنجا پيٽ ڀرڻ ۾ پورا آهن. انهن کي ماڻهن جا ووٽ ته پيارا آهن پر ماڻهن جي ترقي کان نفرت آ. ڇا اها ناانصافي ڪونهي ته جنهن علائقي مان گئس نڪرندي هجي اتي جا ماڻهو ڪاٺيون ٻاري ماني پچائيندا هجن. بغير ڪنهن روڊ جي ڪنهن ايمرجنسي ۾ اهي ماڻهو ڪيئن سروائيو ڪندا هوندا. برساتن ۾ ڪيئن سفر ڪندا هوندا. اهي سور ته اهي ئي ٻڌائي سگهن ٿا جيڪي اتي رهن ٿا. پر ان ۾ رڳو ڏوهه انهن ڪامورن جو به ناهي. اسان ۾ به عقل ڪجهه سوايو آ. 75 سالن کان انهن جي ڪوڙن تي يقين ڪندا پيا اچون. اليڪشن کان ڪجهه ڏينهن اڳ اچي اسان جي مٿي تان هٿ ڦيريو وڃن ۽ پوء اسان جو جهڙو حج ٿي ويو. خوشي ۾ خبر ئي ڪونه ٿي پوي ته ڪنهن کي پيا ووٽ ڏيون. ۽ ٻيو اسان ۾ سڀ کان وڏي بيماري اها آهي ته ڀلي ڳوٺ سڃو هجي، ڪا به سهولت نه هجي، پر جڏهن ڪو سياستدان اچي ٿو ته ائين محسوس ڪرائيندا آهيون ڄڻ ته دنيا جون سڀ خوشيون اسان کي ئي مليل آهن. اڙي جيڪڏهن محرومي آهي ته ڳالهايو، ناانصافي آهي ته ٻڌايو. انهن جي سامهون سر جهڪائي سائين سائين ڪرڻ سان جيڪڏهن توهان کي خوشي ملي ٿي ته پوء ياد رکو زندگي ۾ بس اها ئي خوشي ڏسندا، ٻي ڪنهن به ڪم جي اميد نه رکجو. ادا به جي اسان کي ڪرون، اسان ته پيا گرم ٿيندئين. اسان ته ڪونه آکيا وڃ ڪنر پلانٽ تي پاسي ڪرون ٻهو. ادا اهي پلانٽ جي پاسي ۾ ناهن ويٺا، پلانٽ انهن جي پاسي ۾ لڳل آ. سڀ کان پهرين پنهنجي سوچ ۾ ته ساهه ڀريو، سڀاڻي اوهان جي ڳوٺ جي پاسي ۾ ڪا شگر مل لڳي ٿي، پوء ڇا اهڙيون ناانصافيون صرف ان ڪري برداشت ڪندا ته توهان شگر مل جي پاسي ۾ ويٺا آهيو؟ يا ڳوٺ جو وڏيرو جيڪڏهن توهان جي گهر جي پاسي ۾ پنهنجي اوطاق ٺهرائي ٿو، پوء ڇا ان جا ظلم صرف ان ڪري برداشت ڪندا ڇو ته توهان اوطاق جي پاسي ۾ ويٺل آهيو؟ انهن لڇڻن سان ته هتي اچي پهتا آهيو. ڪو ايڪو ناهي، ڪو اتحاد ناهي. اسان مختلف جهنڊن ۾ مختلف رنگ ته ڀري ڇڏياسين، پر جذبن مٿان زنگ اڃا باقي آ. اسان ته سورن کي سرمايو سمجهي ورسيون ملهائڻ تي ناز ڪري، پنهنجي انت کي دعوت ڏئي فخر سان دعويٰ ڪيون پيا. عقل اسان کي آنڌي لڳي ٿي، شعور جي شور کان خوف کائون ٿا. ڀلي ظلم ٿين، ناانصافيون ٿين، توهان دربدر هجو، توهان جا ٻچا بک تي هجن، توهان مٿان ڪوڙا ڪيس ڪيا وڃن يا هر سهولت کان محروم رکيو وڃي، پر خلاف ڳالهائڻ ڄڻ ته اسان سکيو ئي ناهي. دنيا جديد زماني ۾ ساهه کڻي پئي ۽ اسان ساهه کڻڻ جو به حساب ڏيون پيا. دنيا علم، تحقيق ۽ تخليق جي ميدان ۾ عروج ماڻي پئي ۽ اسان ڪڏهن پاڻي ته ڪڏهن رستا، ڪڏهن بجلي ته ڪڏهن گئس لاء احتجاج ڪيون پيا. اهو ئي عمل اسان جي روايت رهي آ. ظلم شوق سان ٿيو آ، بعد ۾ بس فرياد ڪئي آ. مرڻ جي خوف غلام بڻايو ته زندگي جي روايت هر روز ماريو آ. ڏسو جيڪڏهن توهان سوچيو ٿا ته ڪارا ڌاڳا ٻڌڻ يا پاڻي پڙهائي پيئڻ سان توهان کي نجات ملندي ته سڀ کان پهرين پنهنجي سوچ کي بدلايو. ياد رکو توهان جا مرشد توهان ئي آهيو. جيڪڏهن هن دنيا ۾ توهان جي حالتن کي ڪير بدلائي سگهي ٿو ته اهي توهان پاڻ آهيو. اهي پير، وڏيرا، مرشد سرڪار سڀ آزمائي ڏٺا. هڪ دفعو پنهنجي پاڻ کي به آزمائي ڏسو. پنهنجي وجود، پنهنجي طاقت کي سڃاڻو. حوصلن کي هار جي هوا محسوس ئي نه ڪرايو. غلط آهي ته غلط چئو، صحيح آهي ته قدر ڪيو. صبر جا درس ڏيڻ وارن شايد توهان کي اهو ڪونه ٻڌايو ته ظلم تي صبر ظالم جي ساٿاري هوندي آ. يوتوشينڪو چوي ٿو ته جيڪڏهن سچ جي جڳهه تي خاموشي اچي وڃي ته ان خاموشي کان وڏو ڪو ڪوڙ ناهي. اڄ اسين سڀ خاموش آهيون، مطلب سڀ ڪوڙا آهيون، مرده لاش آهيون. هورس پنهنجي ڪتاب ۾ لکي ٿو ته جڏهن لفظ جوان هوندا آهن تڏهن سچا هوندا آهن ۽ جڏهن پوڙها ٿي وڃن ٿا ته ڪوڙا ٿي ويندا آهن ۽ جڏهن هر طرف ڪوڙ ئي ڪوڙ هجي ته هر طرف خاموشي ڇائجي ويندي آ. ان ڪري اڄ هر شيء بي معنيٰ ٿي وئي آ، ڇو ته جوان. انسان لفظ مري چڪا آهن. اهڙو سماج غلط کي صحيح تصور ڪري صحيح کي سزا ڏيڻ ۾ مصروف هوندو آهي. اهو ئي سبب آهي ته اڄ ڪرپشن، فراڊ ۽ زنا جهڙا ڏوهه ڪندڙ ماڻهو به اسان جي اڳيان معتبر ٿي گهمن ٿا ۽ سچا، ايماندار، وفادار انسان رستن تي ذليل ٿي ذلتن کي برداشت ڪن ٿا. جڏهن توهان ظلم تي خاموشي اختيار ڪري صبر جو نالو ڏئي تماشائي بڻجي تماشو ڏسو ٿا، تڏهن سماج ۾ نئين فڪر، نوان خيال اچڻ جا تمام دروازا بند ٿي وڃن ٿا ۽ پوء گهٽن جي ڪري سماج ۾ موجود هر شيء پوڙهي ٿيڻ شروع ٿي ويندي آ. اهڙي سماج ۾ ماڻهو نفرت جون بارودي سرنگون کڻي گهمن ٿا ۽ پوء اهڙي تباهي ڦهلجي ٿي جو اتي گل نه بلڪه نفرت، تعصب ۽ ڪرپشن جا ڪنڊا ڦٽن ٿا ۽ انهن ڪنڊن کان ڪنهن جا به دامن محفوظ ناهن رهندا. لٽيرا ملڪ جا مالڪ بڻجي ويندا آهن ۽ دهشتگرد دين جا محافظ بڻجي ويندا آهن. انصاف ڏيڻ وارا خود ناانصافي کي پروموٽ ڪن ٿا. عظمتون، عزتون لتاڙيون وڃن ٿيون. ايمانداري، ديانتداري، خلوص، وفا سڀني کي سرعام ساڙيو وڃي ٿو. شريف انسانن کي پٿر هنيا وڃن ٿا. هر هنڌ اقتدار جا بکيا. لٽيرا، ڀتا خور، ظالم ۽ قاتل قابض ٿي وڃن ٿا. اهڙي سماج ۾ عزت بچائڻ خاطر لڪڻو پوي ٿو، قاتل کي مقتول لکڻو پوي ٿو، بنياد پرستي جا وحشياڻا رقص هلن ٿا، گهٽي گهٽي فتويٰ جا دڪان کلن ٿا. اهي سڀ اسان جي سماج جون تلخ حقيقتون آهن جنھن کي تسليم ڪرڻ ۾ اسان کي خوف ٿئي ٿو. زندگي بدترين حالتن جي غلام بڻيل آ ۽ اسان صرف زنده هجڻ تي فخر ڪيون ٿا. نه سهولتون مليون نه ضرورتون پوريون ٿيون، پوء به انهن حاڪمن، سرمائيدارن جا راڳ ڳايون ٿا. انهي دهشت ۾ پلي ماڻهو وحشي بڻجي ويا، نه مقصد رهيا دل ۾، انسانيت تي ڪفن چڙهي ويا. يزد چوي ٿو، اي آدم جي اولاد! پنهنجي ڀائرن کي ائين ذليل و خوار نه ڪيو، ڇو ته مون ڏٺو آهي، ڪتو ڀلي ڇتو ڇو نه ٿي وڃي، پر پنهنجو گوشت ناهي کائيندو. اسان جا حاڪم ته ڪتن کان به ويل آهن، عوام جي رت مان محلن جون ديوارون رنگن ٿا، لاشن جي سرن سان حويلين جا بنياد رکن ٿا. عام ماڻهو حياتي جي هر پهر جو حساب ڏئي ٿو. انهن جا سرعام ظلم به بي حساب ٿين ٿا. وقت ڪڏهن به ائين بدلبو ناهي. انسانن جا رويا، جذبا ۽ حوصلا پنهنجو نصيب لکن ٿا. يا ته اهڙي حياتي، اهڙي غلامي کي پنهنجي زندگي سمجهو يا پوء باغي ٿي حق جي بغاوت ڪيو. ياد رکو بي خوف ٿي اٿي بيهڻ وارو نئين تاريخ لکندو آ. جهڪي هلڻ وارو ته سدائين غلام رهندو آ.